دوستا، برادر، السلام علیکم. ما استم آقا کاظم اور د یوتیوب چینل کاظم ولاگز خو شما خوش آمدید موگم. پس پشت ما شما مینگرین که زیارت ابوالفضل عباس استه اور روی د روی از ما که استه زیارت امام حسین استه. زیارت امام حسین که استه ما زیارت کده بور شدم دوستا. اینال رهی استم د زیارت ابوالفضل عباس. دیگه اونجی شما رو که استه نشون میدم، درباره ابوالفضل عباس که استه یک چند گپ شما رو بگم دوستا. امید دم که شما رو ویدیو ما ضرور خوش بمایه که از ما باشین، جور باشین. دوستا، برادرا، ما طرفی ابوالفضل عباس زیارت شی رهی بودم که یک برار مو که از ملبرن استن که فالوور از مو استه، ویدیو از مو سیل مونن. دیگه ایگنا که استن شناخت مره، یک جهان تشکر. سر جی، نام شما؟ هاشم. هاشم برار. هاشم برار، چطور هستین شما؟ شکر آقا، جور. جور هستین؟ شکر. کی آمدین برار شما؟ ما از اربعین اگو، ما 31 تاریخ آمدم. 31 تاریخ آمدین. چند نفر گروپ استه؟ تنهایی، تنهایی. تنها آمدین شما؟ آه. د کجا تا شدین برار؟ ما این صبح تازه واپس کربلا آمدم، د پس پشت ابوالفضل عباس. خب. حرم شی که استه د گلی. خب. د اونجا استم، د هوتل. چطور محسوس شد؟ چند دفعه ازی پیش آمدین؟ ازی پیش آمدم، چند دفعه آمدم. خب. خدا شکر، خدا شکر، لک بار شکر، باز نصیب شد. انشالله تمام عمر همیشه نصیب کده بوره. انشالله. آن، انشالله دیگه. اینا است مو استه. بالکل. آن، دیگه انشالله دعا مونم تمام را نصیب کنه. چی احساسات دارین اینجی که ماین، چی محسوس موشه؟ احساسات اینجی، احساسات ختم آقا. اینجی که میرسی احساس، غم دنیا زیاد آدم موره، احساس دنیا زیاد آدم موره. بالکل. هر چیز است، اینمینجی است. اینمینجی است. هر چیز است، اینمینجی است، بالکل. ای ظلم که بله امامای از مو شد، دیگه ای زیاد کس نموره. زیاد کس نموره. اور تا که دنیا قایم استه، نام امامای از مو زنده مومنه. انشالله. ٹھیک ہے نا؟ ظالما که استه مٹاو شد، غرق شد، لیکن نام امامای از مو تا دنیا قایمه گرفته موشه. انشالله، انشالله. جور باشین. زنده باشین آقا. بسیار خوش باشین، بسیار خوش شدم. دوستا، قول امام علی علیه السلام استه که هر کس یگو حاجت اگر خواستنیه، ڈائریکٹ از مه نخوایه، د ذریعه ابوالفضل عباس بخوایه. امام حسین علیه السلام هم گفته بود، قول از اونا استه که هر کس پیش از مه امدو پیش، پیش ابوالفضل عباس اول بوره، باز د پیش از مه بایه. اموتر ابوالفضل عباس او قدر و احترام پیدا کد دیگه که د نصیب کس نشد. امزی خاطر اونا ره باب الحوائج هم موگه. اور در شما ره مبرم دوستا، زیارت شی، یعنی گیٹ بند استه. وقت نماز. ولكل عدو اعتصمت بالله، ولكل طاعة ومعصية لا حول ولا قوة إلا بالله العلي العظيم، برحمتك يا أرحم الراحمين. السلام على روی د روی، یعنی زیارت ابوالفضل عباس، اونو مشکیزه که استه اونجی لگته بود دوستا. مشکیزه ره شما نشو بدم. ابوالفضل عباس اونه تیر لگیده د بله مشکیزه. مشکیزه اور دزو تیر لگیده دوستا. السلام علیکم یا ابوالفضل عباس. ابوالفضل عباس، حاجتای تمام را پورا کو. کس ناجوره، مریضه، شفا بدی اونا ره، حاجتای تمام ره پورا کو. ابوالفضل عباس، ابوالفضل عباس دیگه ناامید نکو. هر کس که مر برای دعا گفته، حاجت گفته، حاجتایش پورا کو. شبیر هر حاجت داره، حاجت شی پورا کو. مولا عباس زمینی راه ره واز کو تاکه دیگه مردم هم پیش از تو د زیارت تو آمده بیتنه. زمینی راه بند است از 2 ساله. اور ناجورا ره، بیمارا ره شفا بدی. هر کس که هر حاجت گفته، سلام د شمو داده، قبول کن، دعای از اونا ره قبول کن، مریضا ره شفا بدین، بی خانه ره خانه بدی، بی اولاد ره اولاد بدی از دربار خو. دیگه ما بسیار امید دروم که بله شمو، شمو مر ناامید نمونین انشاءالله. هر کس که مور سرگردان کده بود، مولا عباس شناختی کارڈای از مور بلاک کده بود، د کمر شی ده، چاہے هر کس که باشه که خانه والای مه آمده نمیتنه، ازی خاطر شناختی کارڈ ازو ره واز کو تاکه او هم کد از ما بایه د زیارتای شمو. مولا عباس کرامات خو نشو بدین، د کمر ازونا دین که هر کس که استه ای کار کده د حق از مو، اور نشو بدی عباس. اور مولا پنجتن پاک پاکستان از مو ره محفوظ بیلو، سلامت بیلو، امن قایم شونه، خوشحالی بایه، روزگار شونه د ملک از مو، تاکه هر آدم که استه اینجی آمده بیتنه. اور پاکستان زنده باد، پاک فوج زنده باد. دروازه شی دوستا. دوستا، اینجم که ایگو کس خدا بیامرز موشه، دیگه میت ازو ره که استه اینجی میره بره زیارت ابوالفضل عباس اور از بعد که استه اور بس طرف سر خاک موبرن، اور دفن مونه. اور دوستا، ای مینگرین شمو مشکیزه ره، مشکیزه بله شی تیر لگیده. ای یاد هفتم محرم که ابوالفضل عباس برای آو گرفتو رفته بود اور مشکیزه رم که استه تیر لگیده بود. ای د یاد امزو که استه یادگار چیزا که استه اینجی مشکیزه لگتاو کده و تیر هم لگیده منه شی. دوستا، دیده می‌تنین. وقت نماز اینال موشه، نماز مغرب. همیشه اینجی رش است دوستا، همیشه رش. هیچ وقت هم که استه زیارت خالی نیه، حرم خالی نیه. دوستا، آمدم آلی د میوزیم ابوالفضل عباس که شمو ره نشو بدم. اینجی چی چی چیزا که استنه، کونه وقتا اور از چیز جنگی 1400 سال پیش که شده بود اور شما نشو بدم. اینی دوستا، اینی مینگرین، اینی ضریح ره که استه نه، ایره د دور صدام که استه ایره چیزا کده بود، تباه و برباد کده بود دوستا. اینه سیل کنین. اینی تلوار، ډال از کونه وختا، اینی خنجر و دیگه قسم قسم هتیارای کونه وختای دوستا. اینی سیل کنین، ای که استه از کونه وختا، بندوق، تفنگای کونه زمانه دوستا. اینی مشکیزه. هلا بك، اهلا وسهلا، مرحبا حبيبي، هلا بك. دیگه مگه زود کن، زود کن که وقت نماز استه. وقت نماز. يا الله الصلاة يا الله. کونه وختا پیسای شی. اي بس تصير. اي قلت لك انا. يلا خليك تحكي. شلون؟ تفضل. لا لا. على بهيك منصور عن سفر. حبيبي، اخي، مستر، سيدي، كيف حالك؟ عزيزي، كيف حالك عزيزي؟ يا الله. بعد نماز بفارغ بيها. حجي، كلوز. كلوز، كلوز. اوكي. سيدي. اوكي. وهاي باب مفتوح. ويلكم، ويلكم. عزيزي. ثانك يو. ويلكم حبيبي. وقت نماز دوستا. دوستا، روی د روی زیارت ابوالفضل عباس استیم اور موکب استه اینجی اور د منه موکب که استه بسیار دور دراز لمبا لاین هم استه. السلام علیک یا آقا ابوالفضل عباس و رحمت الله و برکاته. السلام علیک یا آقا ابوالفضل عباس، قمر بنی هاشم. زنده باد پاکستان. زنده باد. زنده باد پاکستان، زنده باد ایران، زنده باد افغانستان، زنده باد عراق، زنده باد لبنان و زنده باد. دوستا، ایگنا روی د روی حرم که استه. بفرمایید، باکس سلامتی، باکس مجانی، بفرمایید. ایگنا که استه د فی سبیل الله سلامتی که استه چپلی بوټ را مفت پالیش منن ایگنا. ماشاءالله، جزاک الله. یعنی بچه ریزه رم سیل کن، امامی. آقا بیا باکس سلامتی، بیا باکس سلامتی. اینی دوستا، بسیار جذبه، بسیار ماشاءالله، بسیار خوب کار نه. آقا بیا باکس سلامتی. که د فری فی سبیل الله چپلی بوټ هر کس بیره اور کس پالیش منه دیگه. آقا باکس سلامتی بفرمایید. کدمزی. باکس مجانی. کدمزی خوبصورت منظر که استه ویڈیو ره اینڈ مونم دوستا. امید نم که انشاءالله ویڈیو ضرور خوش شمو مایه. آقا بیا باکس صلواتی. السلام علیکم یا ابوالفضل عباس، یا ابوالفضل عباس، دیگه زمینی راه ره واز کو دیگه، تاکه دیگه غریبا هم ده بیتنه، حاجتای تمام دوستا ره پورا کو. هر کس که مریض استه، هر کس مر گفته که برای مو دعا کو، آقا دیگه دعا ازو ره قبول کو. تو خو موفامی که حال دل هر کس ره اور حاجتای تمام ره پورا کو. مولا عباس، کس ره هم ناامید نکنی. باکس مجانی، بیا باکس صلواتی. بیا باکس صلواتی. دوستا، ویڈیو ره اینڈ مونم اور امید نم که انشاءالله، انشاءالله، انشاءالله ویڈیو ضرور خوش شمو مایه.